Yo, what's up tout le monde, c'est Draco. On se retrouve aujourd'hui. Fille, gameplay, je dis, de cela on le voit clairement tout le pas. J'ai joué au jeu, tape dans le gameplay. Barcha Kaloli, Dead Rising 3. So, nous y voilà, fille, Dead Rising 3. Sur le mode histoire. Bon, le jeu édité et développé par Capcom, les Hamilton Resident Evil 6. Recommencer l'histoire. Elle est à la hit. Le jeu, il est de type histoire. De type histoire, moi quand je l'année, on go solo. Les jeux de type action, survival, horror. Qu'est-ce que c'est, Draco? Quand il y a l'horreur, les jeux m'tarrobent. Bon, entre le soft trailer ou quelques gameplay, il y a du genre fun. Ça va aller. Au Kharjit le 5 septembre 2014. Déconseillé, moins 18 ans. Tellement fait Barchanf. Mais fait un petit inconvénient, un point négatif, le jeu dépasse pas 30 fps. Dommage, en plus, le version les bottes, un skid row. Plutôt, je mets à Black Box ou call. Version repack. Soud fait les cinématiques et d'ailleurs qui m'a yakish. Bakouche, man, m'a 72 heures après le début de l'épidémie. On s'en fout, pas mal. Mais. L'année commence le jeu. قول قايل انت لهنا باش تبدا جونغ هيستوار دو جو و تبدا تشيخ معنتها عامل جو كل لوغكو هي لا حياة لي مانتونيت بون جو خديت 13 سور 20 13 تلمون على الحيط خديت 13 بون شوفوا الاسلحة معناها كل شيء تمشي 3 متر تلقى حكاية فرونشمون جي جي بيه كسر لا بورت ان دن بيه اف لانفونتير بو شوازير لوبجي اوكي نهزو أسلحة بالا بالا تصلح بالا بالا تصلح به لاشي أنا بجي ما نحبش لاش عندي بالا ومفتاح به بسي أترافير الباراج به يس اوكي جبي ما يجليش بالشيفت بون هكا ولا يجري به Bon, on s'en fout pas mal de la cinématique, on aime son taula. Ouh la vache, Kiri. Aime son taula, lui, comme aime un jeu direct. On laisse te jouer. T'as été honnête. Bon, t'as dit, c'est le mec. Mais il n'y en a pas. On n'en est pas. Bon, je vais me dire. لما ذي تقول لي استني لي فيها موت يا مان موت موت قعد به به كبسة به خلي واحد يتكبس قبل عيد فك علينا عاد زدت نحكي خلي واحد يتكبس قبل عيد بون كيما تشوفوا لو جو فول تفشيخ بيه. بون نتعدى ومن ابارامون بوسيبل معناتها شنو هي هذيك بوكلي ابارامون بوسيبل ان نيفيتيو فرد هذا او بيستولي جا جا لا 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 بيه لازم نزيد نمشي من هنا ونطلعوا من هنا بيه هذا يجور معناتها تنجم تسرفق من البعيد بس مادام هنا يعطيك يمشي يعطيك البوسيبيليتي باش تيفيتي الزومبيز معناتها سبعة باش نبدلوا البالة بهذي فوالا خاطر لي زارم الكبار اسكي باغي يعملوا ديجا يضربوا بالاربعة بالخمسة معناتها ديجا اون سون فو دو لا سينيماتيك باهي ياسر كيفاش نوصل غادي انا توا اوكي يتقدم يراوغ باللول بالثاني ولا شاورما نسيت بالثالث يا يميلي لهنا نمشيو نمنعوها ديجا ماتت لا نمشيو نمنعو دايما باهي ام كامل يا تفرقع معاهم سندت ابارامون طاح الطيارة وخرجوا منها شوية عباد وهي ابارامون ماتت لا عاد
attaque des zones. Les. Oui. Mieux de Tménine, tu es déjà. نطلع على الكراهب استراتيجي لا عاد يطلع تمشي به هكا تبدا امورنا 5 سنتر تعدي على الطياره اللي تا وقعد يروح قاعد تعدي من هنا يروح بلو في السيد سارات بالروح وي واو شيت ناخذ البريق به كيفاش نتعدى انا تو نوصل غادي خلينا ناخذ واحده ناكلها نرجعوا دمنا اند ذن ناخذ الفرد ليه شو اللحو اللي متعود به كيفاش نتعدى انا تو غادي الفرد هذا لازم نفيزيو نضرب سي بون سلامات سلامك باه نخفي من السلاح نخفي البار نتاع البيسبول ويتقدم يراوغ باللول بالثاني بالثالث في مناطق الجزائر يتقدم شبيع تاكيك هز الوحده نتاعك ليه عاد هجبت مفتاح هجبت فاهمة به ما ترك قد به منين نمشيو لهنا به شنو هي التواليت سوقرت في التواليت فما ليه مش عارف ريت السلاح جميل جدا انت ليه مش هذي في ال سي صح شايف فما شكون ورايا فما شكون ورايا به ليتس جو وي سي بون كام تو باد جاي جماعة كان ما معناتها ما في حلكمش تشري علوش العيد مش مشكلة عندنا الحمى في روم زيد لنا كملوا باش عندنا هنا اسلحة لازمنا نبدلوا السلاح هذا خلينا نكسروا به هذايا نلقاو الشكاخ ناخذو هذي باهي ياسر هاي وتوا بوبيل فما بيبول ميكينغ اوف هاي فيسا ادخل حنان وخايت فش كنت تعمل برا فاش كنت تعمل البارا قتلك جاوبها اختي الكبيره كانت تحكي معك تفك علينا المشاكل طفل عقله عايش مال بون سون فود للسينماتيك ناخذو دي مزيانه ناخذو هيك شنو هي نوفو بلان شنو هي ماتني اف كومبين دي زوبجي بي فيزيون نتاع دوز ديجا ريتها في الواحد صحيح با مال ترونسونوز و مطرقة كومبيني دو زام مزيانة ياسر بون ليتس جو توا شنو لازم نخرجو كومبينينا دو زام اوفغيخ باهي سلام واو وان هيت كيل حسيت بيه سي بون كليك دروات يهز الواحد وكليك جوش بيه وين لازم نمشي 80 متر بيه مش بعيدة يس نعديو من هنا لا يمشي سارة معايا يا جماعة هيا بعد صحيت هاي بون هاي مسكر شو نعمل انا تو هاي يمشي يتحرك ابي تاب ابي سي ابي نمشي شو يدو من دخل تزا مونتي دون لا فواتور بلاز برجوليا
amené tout le monde. Bah, je fais ça, fais ça, je commence à m'attelage. T'lâche au col. شو الاخر من طلعت برجو ليه الولاد كيلو لحم ب10000 اللي في مقدروش يشعلوش العيد لانه لحم مفهوم زايد مرقاز عقد زاده كنت عارف ما عقد يا قداش من هنا قد 250 شو المتعب تاع الاخر بي لوبجيكتيف هنا وين لازمنا نمشيو نتعداو من هنا ايه فاهمة فاهمة اوه يا برما فما شكون منع هنا وي كدير باش اوكي بيس مخر عليهم مرشا غير هوب هوب سيرفيزون تيرميني اليميني زومبي اتور دو جودي ايه جودي جودي معنا وين جودي جودي ايجا شو كي هرب مش ليس هرب به مين لازمنا نمشي بتاع به ها ديجا وصلنا ديجا عاش قشعر عندي تراكتور هنا هاد عليهم مكيك قديش مية فلزو بون خل نحطو الكهربا بعيدة شو كيفاش بتاع تمام نمشيو لهنا هيا عاد هاي يمشي en fait l'ennemi en éliminant des zombies تربح دي بوان لي بوان زوما tu peux les upgrade في معناتها في لي كومبيتونس اللي تحب تاخذهم انت كل سوا في البوان دي ولا تاخذهم في سلطان الكراهب ولا تاخذهم في الكرافت نتاع لي زارم ديجا جوست نحب نوريكم هنا كيفاش Voilà, à dire les points PP et deux comme les points deux comme maintenant je débloque les compétences. Bon, je côté graphisme, je suis quelque chose là. Il sera fait pour le layer. Il bloque le jeu. Le jeu il bloque les 30 FPS. Je pense pas que j'ai parlé à l'état. La chose positive à l'heure ou mieux à maintenant le jeu, c'est à nous face les armes. Maintenant je vais crafter. كسر ديجا ماش عندي حتى شيء اي برا برا نقطع بون كسرها يولي دورها عرق حوم به الحاجة باهية alors je disais que le jeu est basé sur le vin bon pour moi est basé pour le vin قالك survive l'horreur فهمت منين جات l'horreur bon فرجعتيني ثلاثة حكاية فارغة مي خذيت 13 sur 20 déjà ou Michel et Kulkul 13 sur 20 Brandon bon, Harris 13 sur 20 côté graphisme natif 7 à la côté gameplay bon ça va tout ce qui est jouabilité ou qui fait du contrôle personnel ça va l'autre côté fan le jeu mais l'acteur fan acteur même nous manne un haja autre acteur même nous TPS ou elle Survival horror, l'action moi je l'histoire du jeu bah ce qu'il paraît merde man t'as mouche qui coupe le dacro Biohazard 4 Resident Evil 4 pour le reste mais rare brady ou man t'as t'as dit mon mouche ou bah je sais pas mais les nez les jeux t'as rare machine lui merde ou brûlé à part terre faute là c'est la jadide t'as la plus tard dans mon domaine bon j'espère que comme ce petit gameplay je n'ai comme conclusion générale graphisme à l'hit تو بلوك في 30 اف بي اس بون سا نوبيش كو ديد ريزينغ 3 بلاعه نتاع جرافيزم كوتي استوار دو جو بون كلاسيك على الاخر نعرف الناس الكل برشا زومبيات لازمهم يحيو ولا شنو كوتي جوابيليتي والجيم بلاي هو بيدو جي دي ما نحبش نقول بارفيت مي طياره مزيانه معناتها بازي سوغ لو فان فاس الكرافت نتاع لي زارم كيما ريتو بكري ترونسونوز مخي بوجه ترونسونوز ومطرقه جوست مع بعضهم باش تعمل اتاك دو زون ولا حكايه لي بوان زاده بور ابجريد سونتي نتاعك ولا لي زارم نتاعك ولا لي كومبيتونس نتاعك بيان سور فما هيلث اكسيتيرا اكسيتيرا بون بي فوالا نعطيها نوت سور 20 نعطيها 13 سور 20 اوسي نعطيها بون كاتور مفروم اللي فيها بزيد ودي زادمين على العيد بون قلكم عيدكم مبروك ناس كل سنين دايما دزوا على الحم مليح ورد بالكم تبشمو خاطر كان تبشمو تتبلانتي وبرا ترسيسكم ردي مراج سيستيم وغيره العبوا مليح اقراوا مليح وكلوا مليح المرة هذيا
Stay tuned, guys. À la prochaine. Ciao. We'll be right back.